السلام عليكم. بس ننتظر Maar die hebben daarna voor ons iets gebracht, maar we hebben nog een paar dagen die waren niet. اهلا وسهلا اخواننا الاعزاء. De meesten niet komen eten. Die worden niet gebracht. نوركم حبايبي، نوركم. امجد الساعدي حياكم الله. علاء الخفاجي. اليوم احنا بزيارة خاصة اخوان، اذا احد يسمعني الصوت ان شاء الله يكون واضح، بس احد يعطينا تنبيه اذا الصوت واضح. Goeie spieren. Laat maar los, ja. اخواننا الاعزاء، اذا الصوت واضح احد يكتب Ja, maar لنا. willen jullie op die film, moet ik die asduiven laten zien? Of wat? Ja. De uisduiven. Beter. En wij gaan een paar vragen stellen. اخوان، اذا الصوت واضح احد واضح. احسنت امجد حبيبي، امجد الساعدي. احنا اليوم في Dat is die vierde allround asduif. في زيارة يلا يلا روجيز. Hello. Hallo, يلا يلا. Here is I'm gonna with English. It's maybe easier Oké. there to understand. We have here a special group on Facebook. This is everyone there is with pigeon fanciers Oké, ja. From Middle East, meestal in Middle East, more than 2000 fanciers there. Yes. So we begin with this with يلا. طبعا يلا احد ابطال بلجيكا المميزين بالسباقات ال national، احد الابطال اللي لهم بصمه. How long you are with pigeons? How long you are pigeon fanciers? On my own, I started in 1995. Yeah. ب In a very 1900 small loft. 1995 هو بدأ. نعم. هوك جدا. بدأ with small hook. Yeah, only 2 meter by 2 meter, a very small. طبعا بدأ بال 95، كان ال loft مالته انه صغير، مترين بمترين، وبدأ طبعا. احسنت. Greeting for you. Everyone say welcome, he's super good. That was the fourth national ace KBDB all round. اها. بايدينا. Yeah. طبعا هاي السباقات الافراخ، هذه الرابع ace pigeon. رابع ace pigeon. All around، يعني كل المسافات. من ال 100 لحد ال 600 بالافراخ. يعني all around. 600، 600 وشويه. اي نعم، يعني تبدي من ال100 وانت صاعد. The last race, آخر she سباق. was. I had two pigeons together, two in the top 10 national, and she was one of those two. Eight national, yeah. باخر سباق هو كان عنده اثنين طيرين جني سوا بال10 بال top national. بال10 الاوائل. National، هي كانت واحده من عندهم. هذه واحده رابع أفضل منهن. طيره. هذه رابع ace pigeon على كل بلجيكا. Of die was Vierde. Vierde. Ja. Die was de vierde. هذه الرابع. هذه الرابع. Die was bij mijn twee eerste duiven op die laatste Châteauroux. Won zij de achtste nationaal. وكانت جني اثنين سوا بال10 الاوائل، هي كانت هذه الثامن national، حققت مركز الثامن. ايه، ما شاء Ongeveer die الله. was هذه hoeveel duiven؟ الطيرة. 15.000 duiven. حدود 15. 15 على 15 ألف طير، هذه كانت المركز الثامن، وهي صارت الرابع national ace pigeon all around على كل بلجيكا. Yeah. And this one is sixth national ace all round this year. اها. هذه وهذه اللي بعدها، هذيك رابع، هذه السادس. هذه السادس national ace pigeon all around من ال100. بالمناسبه سيد، احنا ذكرنا انه هو يتسابق national. طبعا سباقات لكن هو ال national. يتسابق بالقصيره. يلا jij speelt ook de snelheid in kleine halve ronde. Ja, doet maar- ook maar Ja, maar maar die niet doet ver, Maar hij is- want ik ga dan verder, hè. But he's focus. In the national vector. Yes, focus national. Short distance I do, but just because we have to prepare the pigeon, huh? طبعا يقول انا اسابق بالقصيره، بس ابدي بالقصيره سباقاتي، وبس انا اركز على السباقات ال national، ابدي بيها بالبدايه بالسباقات القصيره وبعدها. So like this one, طبعا هذه ما شاء الله، فرها شوي على الشمس، خلينا نشوف عينها. لا لا، بالعكس بالعكس، خلي تصير الشمس عليها. ايه، هذه ما شاء الله، نشوف هالطيره الجميله هذه السادس national ace pigeon all around، يعني كل المسافات. She flew third prize on 200 kilometer and top 80 national on the last Châteauroux race. The other all round, the fourth all round ace bird was also a third prize on 200 kilometer and top 10 national on 550 kilometer. طبعا. سادس بال 200 كيلو. حتى بال 200 مسجلات، وبال 300 وبال 500 وبال 400. بال 200 مسجلات. اي، طبعا ويا Derde op 200 kilometer met de beste Met de beste liefhebbers van snelheid. België ook. Oh. Ja, dat is ook. This is the eighth national ace KBDB and second best of Belgium on all national races. De Top. Vier vlucht one national. هذه الثامن national ace National. Pigeon KBDB. لانه يحسبون ثلاث سباقات من اربعه. Maar die is de tweede beste van. Ja. Na een hokgenoot. Dus ik had ook de eerste beste. لكن باربع سباقات من اربعه هو عند الاول. وهذه الثاني. وهذه وهذه الثاني افضل طيره بلجيكا بالافراخ. اربع سباقات افراخ هو عند الاول والثاني. هو الاول والثاني، هاي الثاني. De eerste ook hier? Vier en zeven. The first one also here or Not here. Ah, no. باربع هذه سباقات الثاني. باربع سباقات هو عند المركز الاول. باربع سباقات، اربعه من اربعه، المركز الثاني، المركز الرابع en zeven، 1، 2، 4، 7، اول، ثاني، رابع، سابع. ما شاء الله، يعني نتائج. Die gaat naar de kweekhok. Ook alle drie. اظني الثلاث طيور. ثلاثتهن، لان هو يسابق بالذكور مني كبرا، يقول الاناث عندي من تكبر يعني بس بالافراخ احب اسابق بيها، مني كبرا هو يسابق بالذكور. راح يطبن للتفريخ. Ace pigeon, just the best go to the Kweekhok. Kweekhok. Yeah. Or pigeon that I think I believe in. I also put to breeding loft. Especially when it's family breeding to queen now. Yeah. يقول بس الطيور اللي اني امن بيهن واثق بيهن واللي طيور الخطوط اللي ثابته عنده. يبقيها للتفريخ. يبقيها اضافه للحمام ال ace pigeon ات، يعني الطيور ال ace pigeon تدخل للتفريخ والطيور مع الطيور اللي مطلعه ال ace pigeon ات. لكن من 2013، vanaf 2013 tot nu toe heb je 14 eisen. It's difficult om te Vierde, vierde, zesde, zeven. طبعا جاي يتذكر، يحسب بس النتائج ال ace pigeon على مستوى كل بلجيكا. 14, 12, 12. 12 ace. In top 15. بال top 15 vanaf 2013. Ja. من 2013 لحد الان ايش قد قلنا؟ 12 طير ace pigeon مو عنده؟ نعم. اي نعم. Dit was dit jaar op de 8, on the 8 national. حمودي، افتر بالعكس هيك حتى انت تصير هيك، اي احسنت. On the 8th national championship races for KBDB, so 8 weeks in a row. He was the best of Belgium on those eight national championship races. هذا بثمان سوبر. سباقات national. ثمان سباقات، السباقات ال national طبعا، هذا الطير كل اسبوع كان يسابق سباق national. فحل. فحل اي، كلها ذكور هاي. كل يوم خميس يتسلم، يوم السبت يصير السباق. This pigeons every week. Gekorfd, zaterdag moeten vliegen. After those eight races for the heavy middle distance championship, I shipped those pigeons to Tull. That's then a long distance race, and he flew also top 40 national. Ah, top. ووراها Every week. ورا الثمان سباقات اللي تسابقهم مال national، اللي هي من ال 470 سولف لنا لغاية وقلب لنا 600 بطة. وشوية. تسابق وداه سباق طويله، de Tour بين 700 كيلومتر. 650 or 60 something. 650، يمكن 670. يعني تسابق ثمان سباقات. ورا ثمان سباقات تسابق سباق، يعني اجى يوم السبت، hij was zaterdag thuis van laatste Châteauroux en dan woensdag terug. اجى يوم السبت من سباق حدود 540 كيلو. اي نعم. اجى يوم السبت، ارتاح احد، اثنين، ثلاثاء، الاربعاء. الاربعاء رجع يسلم. السباق ينفك يوم السبت. وهم 650 سجل كيلو. وبالاول 40 طير national. ما شاء الله. وكان سباق صعب سيد. طبعا، ايه، اتذكره. بس هنا شنو اللي عنده اللي يميز يلا روجير؟ بسباقات الافراخ هو 100% من الافضل على بلجيكا. اي نعم. لكن لما تشوفه بال national ace pigeon بالعشرة الاوائل، مثلا 2017، 2017 heb je de eerste national ace en 10, 11, 17 and 19. خمسة طيور. خمسة. الاول، العاشر، 11، زين. بالصوت. و17 التليفون. و20 سنة 2017. اي نعم، ما شاء الله. وكل السنوات من تصير اربع سباقات هو يتميز. En in 2016 had ik tweede en zevende national als duif. 2016 ثاني national ace pigeon بالافراخ هو ايدك ابو حسن. سادس. حبيبي، ديكم العايشه اخواننا، كل اللي يتابعونا، تحياتنا لكم جميعا ان شاء الله في group هواة الزاجل، هواة الحمام الزاجل في الوطن العربي واوروبا. احنا نسعى ان ننقل لكم يعني الابطال، نخليكم بالصوره، يعني باللي يصير هنا. 100%. اللي عندهم ارقام ما شاء الله، يعني حمام مميز. Dat is de vierde beste. Fourth best on وعليكم السلام أبو سيف four حبيبي. national races after two loftmates. And he ends eighth national or ninth national KBDB. The hen is ninth and he's eighth national. Yeah. هذه الثامن national KBDB، هذه الثامن national KBDB national ace pigeon من اربع سباقات بالافراخ اختاروا ثلاثه، فهذا الثامن، لكن هذا نفسه. ووالديك حبيبي ابو سيف رامي الطوالبه، عليكم السلام هذا ورحمه نفسه. الله. محمد الشمري، اخواننا. رابع اي نعم. افضل طير في اربع سباقات، لانه هو عنده المركز هذا الأول. الثامن. ثامن هذا الثامن افضل. national ace pigeon. KBDB. KBDB، لانه يختارون من اربع سباقات ثلاثه، لكن هذا رابع افضل طير باربع سباقات. 4 من 4. لكن الاول، المركز الاول هو هم المركز عنده الثاني إله، الثالث يجي واحد غيره، وبعدين هو المركز الرابع. اي، ما شاء الله. غالباته طيرين بنفس المكان. ما شاء الله، حمام. هذا فحل يطلع فحل، وكل اسبوع واحد ورا الاخر يتسلمن افراغ ذني. شوف هسه بدا صف الطيور، هذه 2000 هاي هسه بدت. 21. 2020 هسه بدت. 2020. هسه بدت الطيور الصفي، لان كانت بالموسم معتمين عليها، ما يخلوها الصفي على مود تكمل سباقاتها. يعني عمره 6 شهور بدا يسابق سباقات ال national، اربع سباقات، اسبوع ورا اسبوع، اسبوع ورا اسبوع. يعني اخوان، وايدك حبيبي علي الخمري، عيدر الزعير، كلكم منورين شبابنا. اخوان، هذا يعني هاي هنا يلا، it's not everyone can race every week. It's Not everyone will make the finish. Yes, this what I mean. It's difficult. You can do it, but السيد سأله. كل الناس يقدرون، بس كل الناس يقدرون. يعني صعبه هنا، يعني سباقات ال national اسبوع ورا اسبوع نفس الحمام يسابق. قلت يعني مو كل واحد يقدر يسويها، قال لا، كل واحد هو يقدر يسويها، بس مو كل واحد راح يحقق نتائج بهذا الحمام. Mensen soms حبيبي ابو حسن. Maar niet mooier dan. Tot nu toe alles. حبيبي ابو سيف. De zevende beste op 4 minuten na drie genoten. سابع افضل طير. سابع بأربع افضل سباقات طير في من اربع أربعة. سباقات. لكن بعد اول ثاني مالته مالته. بعد الطيور، يعني شلون متسابق يجني يحطن اربع طيور من السباق وعنده طير يسجل رابع، وهو طاب ويا الاول والثاني والثالث، هن كلهن نفس اللوف. En dat is de 20ste National Lasduif. مركز 20 national. هذا 20 ice pigeon. Na DDB. drie genoten ook. مالته. وهم قبل ثلاثه national، ما شاء الله. Dat is een kleinzoon van een tweede National Lasduif KWDB. هذا حفيد national ice pigeon. الثاني national ice pigeon، هم من حمامه. En hij vliegt zijn twee beste uitslagen zijn op de Argenton à Châteauroux. Als het twee keren kopwinnaar is, vliegt hem het beste. En zelfs de laatste vlucht nog het beste. يقول افضل نتيجتين كانت له بسباقين على طول. Châteauroux, tweemaal 1200 en zoiets. يقول مرتين كانت الافضل له من كانت معدل سرعه الحمام 1200 يعني بالسباقات ال kop wind. الصعبه. نعم. بالسباقات الصعبه أفضل طبعا نتائج. بالسباقات الصعبه هذا كان الطير يتميز. هذا. بس ما شاء الله طير. انا عبالي حلو. عشير. شلون اوخن. طبعا هذا الطير 2020 شباب، يعني Ja, هذا die gaan nu naar het vlieghokken. Hoe oud nu die هذا duif? راح يروح لل Die bijna 8 maanden oud. Ja, wacht, deze zijn geboren Eerste ronde. ja, eind januari geboren. Ja. هذا يعني. بنهايه. طبعا نهاية شهر الواحد هذا الطير. فقس. فقس، يعني طلع من البيضة، ما شاء الله، يعني هسه يلا عمره طار. Maar dan هسه يلا عمره 8 شهور. Die eerste doffer, die achtste nationale lasduif, die is dan 2 maanden jonger, hè, dus die is 6, 7 maanden. Hè. ذاك اللي قبله اصغر منه. عنده شهر. يا شوف. يعني نشوف الاعمار، الحمام تطلع بسباقات الافراخ وتكمل وتسابق سباقات صعبه، كل اسبوع ترجع تنات. We will go to the breeders. Yes. Here the young birds, yeah, you see that's all summer youngsters now. لا. You can go in if you want. سيد، بالمناسبه ما يخلون بس. طبعا هذني. Ik vlieg ze altijd zo. طبعا مثل ما تشوف نظام خاص. يا سيد بعد إيه. الطيور. يا شباب، تبع الشغله، هذا نظام التهويه مفتوح، لكن المكانات اللي واقف فيها المكانات اللي فوق الطيور هذه كلها مغلقه، يعني ما يصير تيار هواء. تيار هواء. الهواء مجرد يجي من هنا، الهواء يصعد يطلع من هنا، فمثل ما نشوف وقت بسيط حتى ماكو بوكسات. بالنسبه للتشويق، the motivation, just you bring this super. The more I'm motivated, the more the pigeons are motivated. That I want to hear. طبعا سالته، قلت له هو يخلي مثل ما شفتوه مجرد هيجي، فقلت له بالنسبه للتحفيز شلون؟ يقول انا الحافز مالتهن الحمام. All the pigeons you saw now of the young bird team. So we won first, second, fourth, seventh, four races, 8, 9, 15, 20 national race, fourth, sixth, 15, 19th all round national ABB. Not one of them was paired up. Not one pigeon. That's all. سولف ابو ياسين. يقول هاي الارقام طبعا هو طبعا عدد هاي كلها القاب national بمختلف هاي السنة السباقات. السويدن عنده أي national ice national مليون هي زي Dit jaar. Dit jaar. Top 20. In vier of vijf meer dan vijf bij beste duif in vier. 3 top 7. او اربعه طيور عنده بال top 7، يعني اول وثاني ورابع وسادس، افضل باربع سباقات، هذا افضل. بس ما رجع دخل جوا باللوفت. 19. وطلع. بال top 19، أربعة بال top 19 بال allround. على كل بلجيكا. لل 600. En op die drie rangschikkingen, hè, dus KBB allround, KBB Asde en 4 op 4. Dat zijn negen verschillende duiven die Ja. يقول طبعا. هذه بهذه السباقات افراخ اللي هنا اربع طيور، هنا اربع طيور، هنا اربع طيور عنده، هن كليتهن تسع طيور، تسع طيور مختلفه اللي حققت بس national الصوت ace pigeon اي نعم. على بسباقات ال national. بس الصوت يقولون يقطع الولد، ما اعرف شنو اللي صار، يمكن لين دخلت باللوفت وطلعت. National ace pigeon، national ace pigeon all-around، والافضل باربع سباقات. بهذه من تجمعهن هنا كل مكان عنده اربعه، يعني انت تشوف اربعه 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 لازم 12، لكن هن نفسهن نفس الطيور، تسع طيور. اي ما تسع شاء طيور الله. مختلفة. تسع طيور محققه كل هاي المراكز. But from 2013, hè, we have first, second, fourth, fourth, sixth, seventh, eighth, nine, 10, 11, 14, 15 national ace, KBDB, all round. And not one of those pigeons was ever paired up. National in 2017, he was the fastest of 59,000 birds. He was not paired up. 59. 50, almost 60,000. Before I won second national bush with Illinois, and she was not paired up. طبعا الحمام يعني عنده تقريبا كان حتى اسرع طير تقريبا حوالي يعني 59 الف وشويه، تقريبا 60 الف طير، اسرع حمام كان عنده. وكل هذا يقول الحمام مثل ما شفتوه شلون وضعه باللوفت مالته، الحمام كله بدون تشويق وبدون تزاوج، وعلى يعني هو طبيعه الحمام. ويقول التشويق، من سالته على التشويق يقول انا التشويق مالتهن. Once I had a hen, she flew two times seven national in 2 weeks. Seven national Châteauroux, اي نعم حبيبي ابو سيف. Seven national Issoudun. She was عنده طيره غالبه سابع national، ورا اسبوعين رجعت غلبت سابع national. And she was not no partner. And I remember that Luc Houben from the Houben family, he said to me, "Yeah, but maybe she flies. She is in love with her perch where she's." And I was checking. She was sleeping always somewhere else. Yeah. طبعا. لوك هوبن يقول لما فازت عنده هذه الطيره وكررت اسبوعين. خلال اسبوعين مرتين سابع national. يقول لوك هوبن، عائله هوبن المعروفه القديمه، عندهم سلاله. فهو صديقه، هو بدا وياه بداياته اي طبعا، هو من عنده هم متعلم هوايه. فيقول سالني قال يمكن عندها هي مكان. قال يمكن عندها مكان وطابقه ويا غير طير او شو اسمه بداخل اللوفت. تعرفوا على طيره. اي، او طيره عندها رقبتها، شفتها كل مره بغير مكان، يعني هذول مثل ما شفتوهن مكانات يحط. What I discovered, يقول تعرف شنو اكتشفت؟ the brother of her father was my king of Belgium, and he flew also in 2 weeks, two times in a national. يقول وراها دورت اكتشفت انه عمها اللي هو ملك بلجيكا، يسمى King of Belgium، يقول عمها كان نفس العمليه، هو كان بالسباقات مسويها اسبوع ورا اسبوع، مسجل على التوالي. باسبوعين. بظرف اسبوعين مرتين هو بالعشرة الاوائل national. فيعني رس Ik ga يعني. wat kwekers laten zien. Okay، اي هسه قال راح ندخل لوفت التفريخ. اتمنى الشبكه ما راح تتاثر هناك. Duivers vliegen, oude en jaarse. En Dan مثل ما نشوف هذا بيته يلا. السنه الجايه، يقول السنه الجايه 2025. اعمار السنه وكبار. اكبر من سنه. هسه مثل ما نشوف هنا هذا ال loft مالته، loft السباق، هذا بيته للسكن، وهذا هنا التبزير. Hello، هذا the bodyguard. Yeah. هذا هنا الحارس. هذا البودي جارد، الحارس. هذا لو هذه خانات التفريخ. Dus ik heb 50 individuals, 50 individuele boxen. 50 box. طبعا يقول بصورة عامة 50 box، هذني المفردات، كل زوج ممكن وحدهن، بس مثل ما نشوف حاليا اغلبها كلها فارغة، مو اغلبها، لان الحمام هسه بحالة تبديل ريش. مثل شوفوا اخوان، هاي ملاحظة مهمة، هذا الكلس والاحجار هاي دائما دائما جوا الحمام. شو تقول ابو ياسين؟ هاي ضرورية. Dat is seven. The best young bird of Belgium in 2013 on all seven national races. So we had 7 weeks in a row with young birds. The only year ever, because the year after they only did six and then they went back to four national races. But all my team did 7 weeks in a row a national race and he was the best of Belgium. اها، طبعا بال 2013 يقول كانت تنحسب، هذا كان بالافراخ افضل طير ب7 سباقات بال 2013. 2013 سيد. اي نعم. كانت 7 سباقات يحسبون للأفراد. 7 بالضبط. يعني كانت، لا، هسه هاي السنين اي اعرف. صارت اعرف. 4 أو 5. يقول قللوها. لكن كانت 2013 كانت 7 سباقات. يعني الحمام يسابق 7 سباقات، ال ice pigeon ينحسب على كل ال7 سباقات بال 2013 يقول، بس بعدين قاموا يقللوها، سووها 6 و5، وقاموا يحسبون من 4 سباقات. يقول بس بال 2013 من كان تنحسب كل السباقات سبعتهن، يطلعون ال ice pigeon. يا اسبوع ورا اسبوع. شيء مهم انه يعني الطيور من عمرها 6 شهور تبدي تتسابق من ال 450 لحد 650. اي نعم. اسبوع ورا اسبوع، 7 سباقات متتاليه، هذا حقق بال7 سباقات اسبوع ورا هذا أسبوع. ال7 سباقات اسبوع ورا اسبوع يسابق، هو افضل بالافراخ، فئه الافراخ في بلجيكا. We started with 18,000 youngsters on bush that year and only around 30 young birds made it 7 weeks in the sheet. 30. 30, yeah, 30. all over Belgium. Eh? Yes. يقول اول سباق انطلق كان 18,000. يقول باخر شيء يعني alleen هن 7 سباقات. 30 duiven die hebben يقول 30. حدود بس 30 طير من اخوان، 18,000 بدل سباق الافراخ، 18,000 طير بالافراخ، فئه الافراخ، 7 سباقات، فقط 30 طير في كل بلجيكا مسجلين. سجلا بال7 سباقات كلهن، وهذا كان الاول، افضل طير عليهن وهو كلهن. لحد مركز 14 عنده 4 طيور. في حينها لحد مركز 14. وهذا كان الافضل. هذا كان الاول والافضل. I was this and he was second best. And seven, the white pigeon, he brought the second national ace KBDB in 2016. And Oklahoma, he bred in 2014 the fourth national ace. طبعا بالسباق هذا كان ورا ذاك الثاني. هذا ثاني افضل طير. ثاني في افضل 7 طير. سباقات. وذاك الابيض الاول كان، واثنينهن بزرا على مستوى ال national ice pigeon. Hij heeft nummer 67 en deze 68. Yeah, 68 and 87. هذا رقم 68، ذاك رقم 78. إيه. ذاك الاول الافضل. هذا الثاني، واثنينهن طلع له أبطال. ابطال ice pigeon على مستوى بلجيكا. لا، هو ساده من جوا. En dit is de zoon van seven, van die witte, dat is een zoon. ابن ال7 هذا مرات. ابن هذا الابيض. He won second national ace KBDB in 2016. This one. Yeah. Second national ace. For young pigeons. Yeah. And هذا then ثاني national ace. هذا his father of that yearling. Yes، هذا الحلو شفناه، هذا ابوه، هو يشبهه. لا، باعمار السنه، الطير اللي باعمار The السنه. yearling. Is the son of this. الطير اللي شفناه باعمار السنه اي نعم. اللي هو افضل طير بثمان سباقات على بلجيكا، يصير ابن هذا. هذا ابن الابيض، وهذا ثاني national ice pigeon على بلجيكا مسجل، ابن ذاك اللي كان هو الاول على الافراخ، هذا ابنه مسجل، وكذلك ابن هذا هم مسجل، ما شاء الله، يعني شيك. طبعا هسه الحمام مثل ما نشوف متروك، بس يبدل الريش مالته. هذه ذكور. This is females here, yes? يلا، this is females here? لا، cocks. الفحله هاي سيد، هاي همين. هم ذكور. He won first national Bourges 2017. طبعا هذا اول national بورش 59,000 people. بال 2017، ما شاء الله. على حدود 59 الف. ايه، على 59 الف. شو بقيت لعد كله؟ ليش؟ 540، ذاك خمس، ذاك هذا 740. ما يقبل يعطي نفسه خطيه. ايه، مو هسه هم من ركض وراه ولزمه، بس ما شاء الله يعني. باعهن شلون واقفات، ما شاء الله. That's the first national ace KBDB. هاي الاولى. Which year؟ زين. اول national ice pigeon 2017، ما شاء الله، كلش حلوه. ليش ما حلوه؟ اول national. اول national ice pigeon، شو تريد لعد؟ سيد، لعد وين جايبك هذه؟ والله ما ادري شو تريد لعد، ايش تطلع حلوه. صلوات على محمد وعلى محمد. ايه، ما شاء الله. سيد طيور. ابو حسن حبيبي، كله national ice pigeon، يعني على كل بلجيكا سباقات ال national. national ice pigeon يعني افضل طير على مستوى بلجيكا، واول national يعني هذا الطير فايز اول بسباق واحد. And this was in 2017, the 11th national ace pigeon. هاي رقم 11 ice After two pigeon. loft mates. بعد طيرين عندهم بال ice pigeon. هذه مركز 11 national، هو كان بسنه 2000 2017 هو اول national ice pigeon هاي. وعاشر. وهاي 11. سيد، انا كنت السابع، شنو؟ انت سابع، انت بطل ابو ياسين. يعني ابو ياسين عند يويو غالب هاي بال ice pigeon، بعد شو تريد ابو ياسين؟ بطل انت وتستاهل، ما شاء الله، بس الحمام. بس هو بطل. This is the sister of her in 2000 هاي اختها. official all-round. اخت ذيك اخت ال 11 ice pigeon على كل بلجيكا بال 2017، هاي بال 2015 كانت على أنتويرب. اصلا هو إيه. ما شاء الله، هذه الإناث. اخوان، شوفوا هاي الاحجار الكيس. ياسين، فتعليق على هاي قضيه الاحجار. سيد، كلش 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 مهم فترة السباقات، فترة التفريغ، او بالاحرى نقول 365 يوم من السنة لازم احتمال تفد بال 300. هو مو. يكتب لك. ممكن يكتب شركات يستخدمها، مثلا شركه توبيسون. اي نعم. He was last year my best stock bird, and on the four national races, he was the best with two prizes. But his best results he had in 2019 with young birds, two races with Hedwig, and then he was the best of yeah. هذا سنة 2019 من أربع سباقات. بالافراخ. بالأفراخ، هو أفضل طير على بلجيكا بسباقين، السباقين. السباقين الصعبات اللي كان هو أفضل هاي السباقات. No. Beste België. Op Twee vlucht. Ja, en dat was en je, op die maar op de twee vluchten, die andere twee. كان سباقين هو، فهو كان الافضل بهذه السباقين. سباقين. السباقين اللي صاروا. الهواء ظهر الحمام إيه. بس افضل سباقين الصعبات بذني السباقين. هو افضل طير على بلجيكا بالسباقين. Bij de eindtijd niet geclasseerd. Nee, en die derde vlucht was terug een snelle. En dan vloog hij wel per tiental, maar net niet vroeg genoeg. Maar als het zwaar weer was, klopte ik hem vroeger. يقول هذا لما كان الهواء صعب إيه. الحمام يغلب لازم. اخوان، ممكن احد يعلق لنا شيء على الصوت، لان احنا هسه داخل الجملون، اعتقد اكو مشاكل بالصوت. أكو مشاكل سيد عمود. نسوي فيديو ونحمله. أحسن يعني حتى. اخوان، تسمعونا؟ لا، اذا شويه الصوت. Die komt uit twee kleinkinderen Queen en die is vader, sorry, And die is overgrootvader van this is de, inbreed queen. Overgrootvader van de vierde allround asduif en grootvader van de جيد جيد، اي واضح، يقولون واضح، جيد. هذا الطير. In mijn zes eerste duiven op de laatste wedstrijd had ik 16 en هذا تبجير. الام والاب. الام والاب الكوين ال. الكوين ال. طيره طبعا كوين ال والده، وهذا هو اب وجد. ابو العده ابطال بال national. يصير ابو جد الايس بي جي. للجيل الرابع منتج ابطال. حاليا وجد يا أيس بي جي سنة هذا، هاي إيه. السنه. 2000. سباق، اخر سباق 86 على كل بلجيكا. إيه. ديوان. اخوان، خاف الصوت شوي، احنا اسفين، يعني ما بيدنا شيء، لان هسه احنا داخل جملون، جملون فوق هم حديد وهاي شويه صوت. 3 من 6 باول 80 طير على بلجيكا يعودون من هذا الطير. اي ما شاء الله. De laatste zon van Queen LD. هذا لا لا، نمشي، ما نظلش عندنا ضالين. هذا اخر فرخ من الكوين ال. 201. 2012. 2012. This is direct on Queen L. Direct son. هذا ابن مباشر لكوين ال، اللي هي اساس، يعني تعتبر هي الاساس من الحمام، ما شاء الله. يلا يلا روزير. جبنا طيب، خلينا نعيب. نقول هذا مو زين. ما يبقى بس. Het is ook indeeld naar Queen L. Naar de eerste van هذه هم يعني معادله للكوين ال من جهه الاب ومن جهه الام. هاي من جهة الأم والأب للكوين ال. National. National ice pigeon. ما شاء الله. الاول national. ما شاء الله. هاي 2012، 2012. الله ان شاء الله يخلي لك اياها. 2012 اخوان، national. يلا، this hen is a mother first. Which year? Which year? 2017. ام الاول ice pigeon على كل بلجيكا بال 2017. ما حبيت لانه هي طلعت الاول وانا خسرت. ايه. Hiernaast. ما شاء الله، شوف اخوان، ما كله هناك ويجهز الحمام ويصفي. Eentje van die laatste en ook weer. هاي حفيدة 2020. هاي بنت اخر ابن ل Queen L، هذه خالها له راح 2020 هي هاي يدخلها مباشرة للتخدير، ما يقدرها مباشرة التبزير. Yes, okay, yes. Thank you. طبعا آسف، لازم اجيب الاطفال من المدرسه. اخوان، ان شاء الله نكون توفقنا بنقل بسيط مثل ما تشوفون، هذه الان كلها فارغه. هذا بعدين راح يطلبوا كل زوج، كل couple يجي هنا الاكل والشرب حسب الارقام حتى يعرف يسجل. فاحنا ان شاء الله نكون توفقنا بنقل ولو شيء بسيط لكم، وتحيات للجميع، ونتمنى لكم التوفيق، وان شاء الله يكون موسم حافل مميز بالانجازات. والاول يلا، last word for the Middle East fanciers, advice or Not my last word, hè. No. Just enjoy the sport and استمتعوا. Fun. That's all that. استمتعوا بهوايتكم، ويعني والسابق، وهذا كل شيء هو تستمتع. Because in Middle East, the season, because هذه spelen it's too hot in the summer. Zomer is It's more than 50. Yes, very hot. They begin in December till end of March. That's why they are all ready to begin. Work hard, nothing for free. اها، يقول اعمل بجد، ماكو شيء ثاني. كله. اي شيء. وكلام الجميع، everyone waiting for you. Thank you. على مستوى العالم يعني، وان شاء الله نلتقيكم. طيوره حققت عندنا ثانيه. اي نعم. يعني نتائج طيبه. ان شاء الله. Ook Another resultaat met jou delen. Ja, ik stuur daar wijn. Yes.